ريكورد هلا للقصه وننزلها. استاذ هيدا السؤال نموذج عن البيل جالفانيك. اوكي؟ بيشبه السؤال اللي كمان حليناه كاكزرسيس سوبليمونتير في جزء كبير منه. بالاكزامان اوفيسيال يا شباب ويا صبايا. Je répète, lire bien le texte, observer et lire bien le document. فايزة identification. نحن استاذ هلا راح نعمل identification لهيدا الاكزرسيس، راح يشتغلوا على مهل ونتعلم كيف نقرا السؤال صح. Dans une pile électrochimique, des réactions d'oxydoréduction spontanée peuvent être utilisées pour produire de l'électricité dans un dispositif qui convertit l'énergie chimique en énergie électrique. شفنا يا استاذ؟ هو قال لي انه هيدي رياكسيون بما انها سبونتاني فاذا كبيل جالفانيك الانرجي الشيميك بتعطيني انرجي الكتريك. يعني هيدي اي كونتاكت؟ Quel contact? Indirect. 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 Okay. Le but de cet exercice est d'identifier l'électrode pour réaliser une pile électrochimique. فإذا لازم أعرف حدد الإلكترود لأعمل بيل إلكتروشيميك. بالدوكيومون 1 معطيني كلاسيفيكاسيون دي ميتaux par ordre croissant يا أستاذ. معطينا AG, CU ou FE, l'ordre croissant de la tendance à perdre des électrons. استاذ ال FE شو الإيون correspondant اللي إلها؟ شو السمبول للإيون فير؟ Fe-. نو كلهم لهم سمبول بوزيتيف. FE de plus. انتبهوا لها يا استاذ. انا كتبت لكم مره 5 اتوم وايون، قلت لكم هو اكثر شيء بنستعملهم. كمان الفير هي ممكن تمرق معنا واعطيتكم السمبول للايون عشان تحفظوها. فاذا الدوكيومون 1 عنده classification des métaux par ordre croissant de la tendance à perdre des électrons. بالدوكيومون 2 schéma d'une pile électrochimique CUX en fonctionnement. هيدي البيل شو قال لي؟ en fonctionnement، يعني عم تشتغل البيل ماشي. En se référant aux documents 1 et 2, montrer que le métal X est l'argent âgé. يلي ما بده يشوفها لهيدي حيخسر كثير علامات يا استاذ. شاني en se référant aux documents 1 et 2؟ يعني يا استاذ بالريبونس، من وين بدنا نجيب الريبونس؟ يا شباب وصبايا مين في يعطيني الريبونس؟ تكرار السؤال. Document 1 et 2. هي l'exercice 1 partie 1. بنجيب الريبونس من document 1 et 2. Au document 1 et 2, montrer que le métal X est l'argent âgé. مين في يعطيني réponse؟ بالدوكيومون حاطين ال Fe هو أكتر شيء بيعمل هذا تنص à perdre d'électrons، فهو بيصلح إن يكون أنود. دوكيومون ودوكيومون 2 le transfert d'électrons من lame de cuivre à la lame de métal X, ou dans la pile électrochimique, les électrons se déplacent de l'anode vers la cathode. يعني استاذ لنقدر نجاوب صح، لنقدر نجاوب صح لازم انا اعرف من وين بدي بلش. دائما هيدي المشكله عندكم،
يعني اعطيتوني ريبونس بس مش عارفين من وين بدنا نبلش. استاذ انا لاستعمل الدوكيومون 1 لازم اشوف شو عم بيصير بالدوكيومون 2. طيب بالدوكيومون 2 durant le fonctionnement de cette pile le sens d'électrons من وين لوين؟ من اللام دو كويفر على اللام دو اكس صح؟ Oui. C'est-à-dire quoi? Une la lame de cuivre ou le cuivre a la tendance de perdre d'électrons plus que X. Oui, un autre. Le document 1, on a tiré cette conclusion. Pardon, Oui. document 2. Mais le document 2, من السens de l'électron. Ça fait que CU a la tendance de perdre d'électrons plus que la lame de X. Oui. Et d'après le document 1, le CU a la tendance à perdre d'électrons plus que mine. AG ou la FE? FE. Non? Le AG. CU a la tendance de perdre d'électrons plus que AG. شو بكون يا أستاذ مش مركزين؟ رح ارجع عيد جو ريبيت. من خلال الدوكيومون 2 قلنا les électrons se déplacent de la lame de cuivre vers la lame de X. هيدا الالكترون ماشيين هيك. بما انه الالكترون عم بيطلعوا من السي يو على اللام دو اكس يعني الكويفر a la tendance de perdre d'électrons plus que X. هيدي واضحه؟ Oui. طيب. Oui. Et d'après le document 1, CU a la tendance de perdre d'électrons plus que mine. AG ou la FE? AG. AG ما واضحه يا استاذ، ما هيدا الاكس. الاج اقل شيء بيرجع السي يو الاف اكثر واحد بيخسر. فاذا كريبونس يا استاذ regardez la réponse. خليني محي هودي. شفتوا يا استاذ من وين جبنا en se référant au document 2 بدي اكتبها بالريبونس. من وين عم جيبها لهيدي؟ les électrons se déplacent de la lame de cuivre vers la lame de X. شو يعني؟ c'est-à-dire le métal X a moins de tendance à perdre des électrons que le cuivre. Ou c'est-à-dire le cuivre a la tendance de perdre d'électrons plus que X. Et en se référant au document 1, le métal X est âgé. فإذا لما يقلكم en se référant au texte, en se référant au document, لازم تقولوا له شو الانفورماسيون اللي جبتوها من الدوكيومون. واضح؟ Oui. Oui. طيب. Deuxième partie. عم بيقول لي en se référant au document 2. هلا وين بدنا نشتغل يا استاذ؟ خلصنا من الدوكيومون 1. Répondre aux questions suivantes. عم بيقول لي identifier la note de cette pile. كيف بدي جاوب هون؟ Naissance d'électrons. Après le document 2. Levez la main لو سمحتوا. طيب رح اخذ رينا لانه كانت مبلشيه. رح اسمع لرينا. وي رينا. Oui. D'après le document 2, les électrons passent de lame de cuivre vers lame de métal X ou d'argent. Et c'est-à-dire l'électron. أول شيء بنقول إنه الإلكترون بالعادة كيف تمرق ولا لازم نقول دغري من الدوكيمون يعني؟ ما بعرف. اعطيني الريبونس لك. رح اسمع لكذا ريبونس. يلا. L'électron passe de lame de l'anode vers lame du cathode. Et d'après le document 2, l'électron passe de lame de cuivre vers lame de métal. Donc, lame de cuivre et l'anode. Bien. طيب رح اخذ اوتو ريبونس. رح اسمع ريبونس نور سويدان.
Puisque l'atome X est le AG, alors d'après l'axe du document 1, le CU a la tendance de perdre d'électrons plus que le AG, alors le CU est l'anode. نور يا نور. Oui, C'est شو قال لي بالدو؟ En se référant au document 2 ننسى الدوكيومون 1. شفتوا وين كيف تغلطوا بالامتحان؟ وشفتوا اللي عم بسمع لكذا ريبونس؟ انتبه يا نور. ما برجع على الدوكيومون 1، انا بدي اشتغل على الدوكيومون 2. تياما. Oui. D'après le document 2, les électrons déplacent de la lame de cuivre vers la lame de métal X. يعني Et vers la dans lame la pile, d'argent. ou dans la pile électrochimique, les électrons se déplacent de l'anode vers la cathode. Donc, lame de cuivre est l'anode. صح. فاذا يا استاذ هيا شوف الريبونس كيف بيكون. L'anode est l'électrode de CU cuivre car les électrons passent de la lame de cuivre à la lame d'argent. هون لازم نقول دائما إذا بدنا نكتب ريبونس dans une pile électrochimique. أنا حأعطيكم الريبونس اللي هو أكثر شيء كومبليت يعني. Dans une pile électrochimique, les électrons se déplacent de l'anode vers la cathode. Et dans cette pile, les électrons se déplacent de la lame de cuivre vers la lame d'argent. Alors la lame de cuivre est l'anode. واضح؟ Oui. Écrire les deux demi-réactions électroniques qui ont lieu aux électrodes de cette pile. Maintenant, demi-équation. Rukaya. Demi-équation anodique, la CU flèche CU2 plus 2 électrons. La demi-équation cathodique, AG plus 1 électron plus AG, flèche. مظبوط. فإذا demi-équation anodique يعني CU عم تعمل oxydation يعني CU devient CU2 plus 2 électrons. الكاثوديك يعني هيدا انود وهيدا cathode. فإذا يعني ال AG plus subit la réduction plus un électron بيعطينا AG. Déduire l'équation bilan de la réaction. شو شباب؟ ما عم بسمع إلا صوت الصبايا. آية تفضلي. بنحط الإيكواسيون اللي حطيناها فوق مثل ما هي وي. وبنعمل ال AG plus 1 électron flèche AG fois 2 فالإيكواسيون بيلون بيصير 2 AG لأنه تحت في عنا الإلكترون 2 زيادة يعني فوق. Mais qu'est-ce qu'il faut dire? Toujours il y a Aya. بس بدي اكتب l'équation bilan. شو لازم اقول؟ Durant une pile électrochimique. Durant une réaction. Ok. لازم اكتبها يا استاذ. هيا. يعني نحن هون مش شرط انه هيدا الكوريكشن يكون توتال انه صح. هون لازم اقول له durant une réaction électrochimique, nombre d'électrons perdus égale le nombre d'électrons gagnés. ومثل ما قلت يا آية c'est juste. نعمل multiplier la deuxième équation par 2 وبنعمل équation bilan. Ça va? مين عنده استفسار يا استاذ؟ مين عنده سؤال؟ Question? لا مش الحق أستاذ. Donnez la représentation schématique de cette pile. C'est ce qui fait mieux que une représentation schématique. là. Oui. CU, CE2 plus, pense à l'un, AG, AG plus. Non, c'est 0. anode, pense à l'un, cathode. أول شيء يا أستاذ anode. Pense à l'un. cathode. إذا ما أنا أعطيتك نفس الشيء بس قلت إنه CE2 plus. يلا ارجع أعطيني شو قلت لأكتبها يلا. إذا قلت أول شيء CE. أوكي. CE2 plus. أوكي. Pense à l'un. Pense à l'un. كفي. AG, AG plus. طيب.
قولوا له وين الخطأ هون يا شباب وصبايا. AG plus AG. AG de الخطأ AG هون plus يا AG. أستاذ. نحن شو يعني انود وشو يعني كاثود هون؟ يعني نحن عم نعمل الترانسفورماسيون على شك الكترود. على الانود السي يو شو صارت؟ سي يو 2 بلس، سي جوست. بس على الكاثود الاي جي بلس ديفيان اي جي، يعني انت عكستهم هون يا استاذ. انتبهت؟ تمام. اذا اي جي بلس اي جي. مين اللي كان عم بيعطيني ريبونس؟ مين اللي كان عم بيحكي؟ يا استاذ مين اللي كان عم بيجاوبني؟ مع مين كنت عم بحكي انا؟ Hassan Saleh. اوكي حسن. فهمتها يا استاذ؟ Oui, monsieur. Ok. Précisez si les affirmations suivantes sont vraies ou fausses. استاذ الله يخلي لي اياكم. والله من عنده يعني ينجحكم وبتقفلوا العلامه كلكم. شو يعني بريسيزي؟ Avec justification. Justification. يعني اذا فري جوستيفيي واذا فو جوستيفيي. مش اذا قلنا فري ما بنعمل جوستيفيكاسيون. واضح؟ واضح؟ Oui. Les ions K+ se déplacent du pont salin vers le bécher contenant la solution 1. C'est vrai ou faux? فين الجواب؟ لحظة خليني بركي بيطلع حدا بيعطيني ريبونس بعد ما جاوب ولا مرة. ديامون؟ Vrai. Les Vrai. ions K+ se Pourquoi déplacent, c'est vrai? vers Et la diamant? solution où il y a Diamant, le cathode pour maintenir. Diamant, Ouais. écoutez-moi. Bonjour Joe. Oui. دايما بهيك اسئله اناليز شو قلت لكم انا؟ من وين بنبلش؟ اللام. من اللام. فاذا لحتى برهن له انه سي فغي لازم اقول شو عم بيصير على اللام، شو صار بالسوليسيون لاقول ليش اجوا الكابلوس لهون. يلا ريبونس يا تياما. كلمة اللي هي الكاثود. وي. يلا. كلمة اللي هي الكاثود. Pour maintenir l'électroneutralité de la solution, les ions K+ se déplacent vers la demi-pile contenant la cathode. استاذ اذا هيك بعمل اكسبليكاسيون وباخذ علامه. فيني أعطي ريبونس؟ مين تياما؟ طيب يلا بسمع تياما. Dans la lame de l'argent, l'AG فاذا sur la lame d'argent, oui. le Ag+ se transforme en Ag, donc la concentration se transforme en Ag. يعني شو عمل؟ réduction. Donc la concentration. Oui, bravo. فإذا الquantité صح يا تيامو. Quantité de Donc la concentration. La concentration de Ag+, quoi? Augmente, diminue. Diminue. بما انه الايون بوزيتيف قال له pour assurer l'électroneutralité dans ce compartiment لحتى ارجع اعدلهم الكا بلس les ions positifs vont migrer vers la demi-pile. صح. رح ارجع عيدها يا استاذ. نحن على اللام دارجون قلنا هو كاثود، يعني في عندنا ريدكسيون. مين اللي عم بيعمل ريدكسيون؟ الAG+. فإذا الAG+ subit la réduction. شو يعني؟ يعني AG+ plus un électron devient AG. يعني عدد الAG+ يا استاذ عم بيقل او عم بيزيد؟ عم بيقل. بيقل. عدد الأجي عم بيزيد. لأنه الإيون بوزيتيف عم بيقلوا
فلازم نجيب محله الايون بوزيتيف pour assurer l'électroneutralité. فإذا les ions K+ du pont thalamique vers ce compartiment pour assurer l'électroneutralité dans ce bécher. واضحة؟ مين ما فهمها؟ Oui. الكل واضحة؟ Oui. طيب. La solution 1 contient les ions Ag+. Vrai ou faux? C'est vrai. C'est vrai. Vrai. إذا اللام إن هي اللام de AG، إذا الإكس هو AG، يعني هون بده يكون عندي solution de quoi؟ AG. Contenant son cation. Plus. Plus، صح. Plus. Ion correspondant له. فإذا بقول له dans cette demi-pile, puisque la lame c'est une lame d'argent, alors il faut que la solution est de même espèce. فإذا بده يكون AG+. هات لنشوف بالبارتي سي، خذوا 2 minutes ورجعوا اعطوني ريبونس. يلا qui veut répondre؟ بدي غير الاسماء اللي هن عم بيشاركوا. علي رشيد تفضل. علي رشيد جيكوت. علي رشيد منه موجود، بس بالاسم فاتح انه هو معنا بس مش عم بيسمعنا علي لانه منه موجود معنا. اوكي ماشي الحال. طيب جو في ريبونس؟ Esthez, partie C, question 2. وي يا عم بعملها يا استاذ، كانت بعد ما خلصت. هشام. فينا. هشام في ريبونس؟ لا يا أستاذ، عم فكر فيها. فكر فيها. أستاذ صرت بأي سؤال عشان أنا انقطعت عندي الكهرباء. اخر بارتي. علي رشيد ما عم بسمعك على فكره. طيب ما في الا الصبايا بدهم يجاوبوا. ميرسي ركايا، بون ريبونس. باخذ فاطمه عبد علي. يلا فاطمه. Oui. Faux. La couleur bleue augmente car il subit l'oxydation. Car quoi? Subit l'oxydation. طب مين؟ شو يعني كار سوبي لوكسيداسيون؟ طب شو بفهم منها يا استاذ انا؟ Il devient Ce2+, la quantité des ions augmente, alors la couleur devient plus intense. إذا استاذ، l'intensité de la couleur bleue diminue lorsque la pile fonctionne, c'est faux. Pourquoi c'est faux? لأنه يا استاذ، durant le fonctionnement de cette pile, le Cu subit une oxydation. شو يعني oxydation؟ يعني Cu devient Cu2 plus 2 électrons. هودي Cu2 لما بدهم يروحوا يا استاذ على السوليسيون.
يعني CU de plus quoi augmente. Mais même le CU de plus augmente, يعني الcouleur, l'intensité de la couleur bleue quoi augmente, يعني devient plus intense. مفهوم؟ هي lorsque أستاذ بس مش l'attention بكل à la note CU est oxydée en donnant l'ion CU de plus de couleur bleue. Alors l'intensité de la couleur bleue augmente avec le temps. Tout simplement. شو يا أستاذ؟ مفهومة هيدي؟ بس هن ما سألونا بأي بشيء يعني فينا بس في السوليوشن ما هو عم مش لا يا بتصير أستاذ، ما هو عم موان بيقول لك انتنس الكولور يعني بلو، وين في عندي كولور لا بلو؟ بلان ما كاتب لك هون بالدوكيمون دو طلع. يعني عم بيسألني عن هيدا الكولور مع avec le temps. La couleur bleue diminue ou augmente l'intensité de cette couleur? مش diminue, augmente. ليش؟ لأنه السي de plus augmente. وي. طيب أستاذ بهيدا الإكزرسيس حدا عنده شي سؤال؟ لا أستاذ مش الحال. طيب نحن اكزامان هو جودي بروشان صح؟ يعني بالمبدا ميركوري رح يكون في عندنا بيريود مثل اليوم دو ريفيزيون. فحضروا شو عندكم اسئله وانا ححضر مثل كمان اكزرسيس نشتغلوا، بس الاكزرسيس المره الجايه حيكون اتوم. ماشي الحال؟ وي. خلص كل شيء شيمياء أنا خالص. اوكي طيب مين عنده سؤال قبل ما نخلص اليوم من حصتنا؟ مين عنده سؤال بعد؟ أستاذ هي دورة أي سنة؟ هيدا نموذج مش دوره. دورة. Y a-t-il de questions? مش عارف. شباب وصبايا، هلا انا بتشكركم انتم يلي طلعتوا اليوم وكان عندكم اهتمام انكم تتابعوا. للاسف بدل ما الطلاب اللي هن عندهم مشكله بالشيمياء ويلي عندهم ضعف هن يطلعوا ويشوفوا شو القصه، للاسف ما شفت الا الطلاب يلي هن عم يدرسوا عم يهتموا واللي كانوا يجيبوا علامات هن اللي طلعوا معي لليوم. فانا بتشكركم كثير استاذ وناطر منكم علامه كثير منيحه بالاكزامان فينال بالمدرسه، وانا اكيد انكم حتجيبوها. ركزوا كثير منيح على الاشياء اللي بتروح لكم ربع ونص وعلى الاشياء اللي فيها تروك. بعتقد التقاس اللي عملناه بيشمل كل شيء له علاقه بالاتوم. بيبقى عندنا الالكتروشيمي حليت عليهم كثير اكزرسيس وهاليوم عملت اكزرسيس. اوكي فشدوا همتكم ويعطيكم الف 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 عافيه وميرسي لكم يا استاذ. استاذ سامعني هلا؟ ايه علي مش الحال حبيبي. ميرسي أستاذ. والله كنتش قادر احكي طول الوقت، مش قادر احكي، كان معلق المايك. بسيطة. يعطيكم العافيه استاذ. يلا اورفوار. أغفر. علي رشيد عندك شي سؤال؟ بس كل ماشي الحال، عم حل كثير دورات يا استاذ وكثير سهلين عم لاقيهم. برافو.